پرۆسەی ئاشتی لە تورکیا توانیوێتی جەنگ و ئاڵۆزی ناوچە سنووریەکانی باشووری کوردستان ڕابگرێ، بەڵام نەبووەتە هۆکاری گەڕانەوەی ژیان بۆ گوندە چۆڵکراوەکان. بە وتەی خەڵکی ناوچەکە، سوپای تورکیا رێگە بە گەڕانەوەی گوندە چۆڵکراوەکان نادات. بۆ سەردانیکردنیش هەر دەبێ مۆڵەت لە سوپای تورکیا وەربگرن، کە لە کاتژمێر شەشی بەیانییەوە تا شەشی ئێوارە ڕێگە پێدراوە. حاجی تاهیر لە نێو باخچەکەی خۆی لە گوندی هرور دانیشتووە، باس لە چاودێریکردنی جموجوڵی گوندەکەیان دەکات لەلایەن هێزەکانی تورکیاوە. باشە بێ گاوێ بەس ئاڤ و ئاڤ هەندی ئاقار ئی باشە ئەم سەربەستین شوێنێ بەم نەچ بچین بێگاوێ تورک مسەیتەرن سەرما بەس ترن چون گوندی ئەو ژشتی ما عینەن ئەمە بەس گوندی دابن ناهێن دەرکەون. ئەڤە ئێک ئەڤە دوو ئەو سێ سێ ڕەبیا بێگا مسەیتەرن سەر گوندی. بێدەنگییەکی سەیر باڵی بەسەر ئەم ناوچانەدا کێشاوە. هێشتا خەڵک دڵنیا نییە لە گەڕانەوە بۆ سەر زێدی خۆی. بەشێکی زۆر لە ناوچە سنوورەکان لەبارن بۆ ئەوەی بکرێن بە شوێنی گەشتیاری بۆ گەشتیارانی ناوخۆ و وڵاتانی ناوچەکە، بەڵام لە ساڵانی ڕابردوودا بەهۆی جەنگەوە ئەمە نەکرا. ئێرە هرورە، یەکێکە لەو ناوچە گەشتیارانەی کە پاڵێوراوە بۆ باشترین گوندی گەشتیاری جیهان. سەرباری مەترسی و ڕێگرییەکانی سوپای تورکیا، بەڵام بەرپرسانی ناوچەکە دڵنیایی بە خەڵک دەدەن و خوازیاری سەرخستنی پرۆسەی ئاشتین بۆ کۆتایی هێنانی جەنگ، چونکە بە پێچەوانەوە ئەم ناوچانە جارێکی دیکە دەبنەوە سەنگەری ڕووبەڕووبوونەوەی سەربازی. ئەڤە نیزیکی ساڵەکێ زێدەترە ئەڤێ پروسە ئاشتیێ ناوبەینا لەشکەرێ پکک و دەولەتا تورکی دەست پێ کری. مەنتەقێت مە راستی ئاڤدانی و ئارامیەکا گەلەکا زێدە ئاب خۆ ڤەگرتی و هیڤیدارین و ئەم ئومێدین ژی کو ئەڤ پروسە سەر بگریت چونکە موستەفیدێت هەرە سەرەکی هەر ملەتێ مەیە و هەر دەڤەرێت مەنە. بەپێی داتای رێکخراوی نێودەوڵەتی سی پی تی، سوپای تورکیا بە قوڵایی شەش تا 40 کیلۆمەتر هاتوونەتە نێو خاکی باشووری کوردستانەوە، خاوەنی 130 بنکە و بارەگای سەربازین. چاودێرانی دۆخەکە پێیانوایە، تورکیا بەردەوامە لە فراوانکردنی بنکە و بارەگا سەربازییەکانی، ئەمەش وایکردووە گومان لە پرۆسەکە و مانەوەی ئەم هێزانە بکرێت. هەبینا بنکێن تورکیا بێشک مەترسییە، یانی پێویستە حکومەتە هەرێمە کوردستانێ گەل دەولەتە عێراقێ شێوەیەکە جدی تەنسیق بکەن، هاوکاری گەلێ کودی بکەن، بنکێن لەشکریێن تورکیاش هەرێمە کوردستانێ بێتە دەرێ. هەگەر پێنگاو نەیەتە ئاڤێتن ژ ئالیێ هەرێما کوردستانێ ژ دەولەتە عێراقێ ڤە، دیتنا من تورکیە دێشێتن وەکی بێ دەست بسەر ڤێ خاکێ دا بگرتن و ب خاکا خە ڤە بلکێنیتن حەتا گهتە سنوورێ دەولەتا ئیرانێ کو دەشتا بەرەزگەه بتن یان ژی وەکی بێ سنوورێ حاجی ئمران وان بتن. وتە تورکیە گوشارێ هەم گوشارێ دخەتن کو خەلک نەچتە سەر گوندێ خwe، ڤالەهیێ دروست بکتن دا بشێتن ئازادانە ل ڤێ دەڤەرێ خەباتێ بکتن، چالاکی خwe بەردەوام بدن، هەم ژی گوشارێ سەر پەکەکێ دروست بکتن. بەهۆی شەڕ و ئاڵۆزیەکانەوە زیاتر لە 800 گوند لە سنووری پارێزگای هەولێر و دهۆک چۆڵ کراون، بڕیار بوو لە چوارچێوەی پرۆسەی ئاشتی رێگە بە گەڕانەوەی گوندنشینان بدرێت و بەشێک لە بنکە و بارەگا سەربازییەکانی سوپای تورکیا چۆڵ بکرێت، بەڵام تا ئێستا هەنگاوی جددی لەو بارەیەوە نەنراوە. هونەر ئەحمەد بۆ دەنگی ئەمریکا، شارەدێی کانی ماسێ، سنووری پارێزگای دهۆک.